حسین، سن بیر یانا، کل شهیدان بیر یانا. یا حسین، سن بیر یانا، کل شهیدان بیر یانا. سن یاتان یئر بیر یانا، بو کون و امکان بیر. یا حسین، سن بیر یانا، یا حسین، سن بیر یانا، یا حسین، سن بیر یانا، کل شهیدان بیر یانا. سن یاتان یئر بیر یانا، بو کون و امکان بیر یانا. قانلی مقتل بیر یانا، قانلی مقتل بیر یانا، مینلر گلستان بیر یانا. یعنی عالم بیر یانا، ارباب عطشان. جانم، جانم. یعنی عالم بیر یانا، ارباب عطشان. بونا باخ، بونا باخ. وجهی وار عشقینله مولا قلبلر آکنده‌دیر. وجهی وار عشقینله مولا قلبلر آکنده‌دیر. چون قوای نهضتیندن دین و قرآن زنده‌دیر. آسمانلار برهم اولسا کربلا پاینده‌دیر. آسمانلار، اللر، اللر. اولسا کربلا پاینده‌دیر. تل زینب بیر یانا، ملک سلیمان یانا، یعنی عالم بیر یانا، ارباب بیر یانا، یعنی عالم. بونو دا دئییم، قوتاریم. قهرمان زینب او چؤلده آه و وادن دویمادی. قهرمان زینب او چؤلده آه و وادن، آی کربلادن دویمایانلار. قهرمان زینب او چؤلده آه و وادن دویمادی. آختاریب عریان بدن تاپدی نوادن دویمادی. اؤز جانیندان دویدو، اما کربلا. اؤز جانیندان دویدو، اما کربلا دویمادی. گؤردو چؤللرده آخی سو بیر یانا، قان بیر یانا، تل زینب، ملک سلیمان، قان بیر، بیر ده، بیر ده، بیر ده. تل زینب بیر یانا، ملک سلیمان بیر. یعنی عالم، یعنی عالم بیر یانا، ارباب عطشان بیر یانا. دوستت دارم من ای در جسم عالم جان حسین. دوستت دارم من ای در جسم عالم جان حسین. دوستت دارم من ای در جسم عالم جان حسین. آذری می‌خوانمت، جانیم سنه. جان، جان، جان. آذری می‌خوانمت، جانیم سنه. آنیسن، دردیمه درمانیسن، روحیمه ریحانیسن، دردیمه. بیر ده، بیر ده، دردیمه سن، روحیمه آنیسن، دوستت دارم من ای در جسم عالم جان و سن. دوستت دارم من ای در جسم عالم جان و سن. آذری می‌خوانمت، جانیم سنه. سن، آذری می‌خوانمت، جانیم سنه. سن، دردیمه درمانیسن، روح ریحانیسن، دردیمه درمانیسن، روحیمه ریحانیسن. اللهم عجل لولیک الفرج. آنجا رقیه فهمید. آخی. آخی، آخی. چشم، چشم. خنجر شمری توتوبدی. بارماقلارین بویوردو، اللرین کسیبلر زنه‌موسونا جای پرنده‌نین، مریضدی، ایشله‌ییرلر، قیچلارینی دا کسه‌لر. خنجر شمری توتوبدی زینب حیدرنشان. خنجر شمری توتوبدی زینب حیدرنشان. زور ایله شمر ستمگر خنجره وئردی تکان. عمه‌وین بارماقلاری دوغراندی، یا صاحب زمان. بیر دنه اونون شفاسینا دئییم ده، سیز ابوالفضلچی‌سیز. خنجر نئجه خنجر، ایتی الماس ایدی گویا. آی پرنده، ان‌شاءالله شفاسینی آلیریق. خنجر نئجه خنجر، آی باجی غیرتی چکنلر. قارداش قان ایچینده ال-آیاق چالیر. گؤزو باخا-باخا زینبین باجی‌نین اللری کسیلیر. خنجر نئجه خنجر، ایتی الماس ایدی گویا. اما اله باخ، برگ گل یاس ایدی گویا. بیر سس ده اوجالدی آغام عباس. گؤردولر نحر علقمدن سس گلدی: «باجی، کاش من ده دیریلئیدیم، بو الیم سالم اولایدی. دوغرانان اللری و کسیلن اللرین قوربان، آی زینب، آی باجی.» اوجا دئ، یا حسین. اوچ دنه اوجادان آمین ایسته‌یم سندن. به یاد کربلا، به جهت استشفای مریضلر، مریض و مریضه‌لریمیز، گرفتارلار، حاجتمندلر. اللهم، ان‌شاءالله بو مجلسین، ان‌شاءالله، من شعر چوخ ایدی، چوخ، چوخ، چوخ ایدی. قالانین ان‌شاءالله بعضی یئرلرده دولاناجاغام ان‌شاءالله. ایندی حواله ابوالفضل، علی اصغر، قتلگاه، رقیه، هر نمنه اولسا حواله تشک‌گذاری‌ده، اردبیلده، حسینیه‌ده ان‌شاءالله، مسجد جامعده اوخورام بو شعرلرین. او اوخومادیغیم یئرلری اورادا اوخویاجاغام ان‌شاءالله اردبیلده. قوربان اولوم سیزه. اوچ دنه اوجادان آمین ایسته‌یم. هر کیمین هر حاجتی واردی، بسم الله. ائله بو اوچ دنه یئرینه دوشسه بسیمیزدیر. اللهم عجل لولیک الفرج. اوستاد سیفی اولان یئرده کلبه فاضل بؤیوکلریم حاجی هاشم‌زاده منه یئتیشمزدی دعا ائله‌مک، آمما بویوردولار بیر دفعه ده دئیم بونو. اللهم عجل لولیک الفرج. اللهم ارزقنا فی الدنیا زیارة الحسین و فی الآخرة شفاعة الحسین النبی و آله و بحق سورة المبارکة الفاتحة مع الصلوات.